Bon, désolé, donc, sur les 40 minutes. Donc, نرجع للبارطاج فقط. اوكي. دونك كنا هنايا، لاحظوا فقط لما قمنا بإعادة إضافة الموديول بي اس مارش كاو، إعادة الكورسور رجع يمشي كما كان في السابق. داكور. دونك هذا c'était une démonstration comment on devait et comment ajouter un module dans la RAM. Donc جبناه في la RAM، جبناه bien sûr بالنسبة للكيرنل راهو مضاف، دونك التطبيقات هذيك تقدر مباشرة تستعمل. داكور. دونك هذه pour cette partie là. دونك باردون، درك رانا هنا. داكور. هذه pour les modules. Les modules كما شفنا قبل، le module PS mouse عنده مثلا des paramètres. D'accord. Donc le paramétrage des modules peut se faire soit par la ligne de commande, soit à travers un fichier. Donc un fichier de configuration. D'accord. قلنا من قبل باللي لينكس يعتمد بزاف la configuration dans le système Linux, elle passe, disons, dans la majorité des cas, on l'a toujours par des fichiers de configuration de type texte. D'accord. شفنا la commande mode pro قبيل. donc رانا في une version donc distribution مشتقة من Ubuntu اللي هي Ubuntu. donc la configuration تاع la commande هذه مرتبطة ب un dossier اسمه mode probe نقطة دي. نشوفوا تراه لو دوسي هذا واش اللي فيه. لي فيكشي دو كونفيغوراسيون كامل كنا من قبل باللي نلقاهم في لو دوسي او تي سي. داكور. دونك حنا واش نروحوا سي دي ها او تي سي اهو اللي فيه باردون اللي فيه مجموعه كبيره من لي دوسي. نشوفوا لو دوسي مود بروب ها شايف. دونك دخلنا هنايا باردون نشوفوا على الانتيريور. دونك لو مود بروب هذا بوان دي فيه دي فيشي دو كونفيغوراسيون اللي مرتبطين بالتعليم هذا. داكور. مثلا نديروا المثال اللي شفناه في الدرس هنا. درنا دونك عموما لا كوموند مود برو نحطوا اسم لو موديول الاسم تاع البارامتر والقيمه نتاعو. داكور. ان فيشي دو كونفيغوراسيون هذه الفا بيز عموما نستعملوه هنا في النظام باه يجيريو لي كارسون. داكور. هنا مثال على لي فيشي هذا. نشوف راه درك في النظام عندنا واش هي. باه هنا فيشي نستعمل ليديتور نانو. نقول هذا يعطيني المحتوى تاعو. ها لاحظ المحتوى. دونك هذا هو لا كونفيغوراسيون، فيشي دو كونفيغوراسيون اللي كاينه بالنسبه لي كارتون لا جيستيون دي كارتون. داكور. دونك انستال ساوند سلوت وتشوف هنا اوامر avec des paramètres donnés. D'accord. Bien sûr, هنا le fichier il est protégé parce que ما حليتوش بالسودو. D'accord. Donc ce sont هذا هو الفيشي تاعنا اللي فيه معلومات باردون. دونك ساوند هذا كامل عباره عن اجزاء من برامج راه فيهم لي بارامتر ولا دي زوبسيون. داكور. لاحظ. دونك هادو بيان سور ا نوتر نيفو ما تهمناش شاك بارامتر اللي فيك وقتها تهمك si vous cherchez à le paramétrer تما donc vous allez vous devez vous documenter sur les paramètres. هنا فقط مدينا نظرة باللي chaque module on peut le paramétrer et le paramétrage souvent soit on utilise directement le mode probe pour le paramétrer sur la ligne de commande, sinon on passe par un fichier de configuration et on met les différents paramètres ونحط القيمة نتاعهم. داكور. كما هنايا ها نيميرو دو بور انسي. داكور. دونك كل بارامتر عنده القيمة نتاعو، عنده الاستعمال نتاعو. داكور. دونك هذه جو كيت. ماذا ايضا؟ بون هنا اللي فيشي دي كونفيغوراسيون utilize une fiction كاين alias options install remove blacklist. دونك هذم كتعليمات تستعمل عموما فما
les fichiers de configuration. Le noyau Linux est un ensemble de fichiers. Je venais donc un seul fichier de kernel avec les fichiers présents dans les différents modules. D'accord. Réellement, donc, le kernel, c'est une archive. D'accord. Un archive compressée. Donc, les sources, où le site هو www.kernel.org. نحاولوا نروحوا bon هنا في النسخة 15/12 شوفوا تراه في الوقت الحالي وين رانا دونك كنا نروحوا باردون دونك kernel.org. actuellement هاي وين رانا نرجع فقط هنايا 15/12 هذيك سيتي هذه ديتا فاصون سيتي في جونفي 2021 25 ودرك حنا هنايا رانا هنا هاي 14 فيفري هذه المين لاين مي لا ستابل سي 23 2 داكور. لاحظ هنايا نسخه de Linux kernel archives donc et vous pouvez justement télécharger. لو كان ندير لو تيليشارجمون هنايا ها واش يكتب لي Linux 5.11 واحد طار اكس هذا هو لو فيشي que je peux télécharger et je fais un download. la taille نتاعو d'accord مثلا 112 mégas que je peux télécharger et par la suite تلقى donc فيها واش source تلقى source هنايا هاي other source d'accord. هنا دونك تلاحظ باللي دونك هي لو سيبور تاع شركات هنا دونك this site is operated by the Linux kernel d'accord with support from following sponsors. les sponsors جوجل ريد هات مشهورة في لينكس d'accord وشركات أخرى باللينكس فاونديشن d'accord دونك شركات عملاقة هي اللي تدعم هذا الموقع d'accord. دونك هنايا vous pouvez trouver le kernel اللي تكلمنا عليه d'accord. مثلا لو كان نرجع هنا فقط دونك الداخل هنا في الفيشي هنا كي ندخلوا نلقاو مثلا العناصر هذه دونك على الانتيريور هذا سيت اون ارشيف كومبريسي ومن الداخل تلقى واش كي ديكومبريسيها راه تلقى دي فيشي اخرين. نرجعوا مثلا هنايا هنايا كندخل هذه واش تلقى لي فيشي هاو مثلا الاولى بلو زد بوان جي دونك بلوتوث بروتوكول ستاك فور لينكس داكور. وشكون اللي يخدم فيه المسؤول الاول والوقت اخر وقت نتاعو دونك كامل داكور. دونك on trouve pas mal de avec donc le nom et la description. هنا هذا ce sont les dépôts donc وين موجودين justement les fichiers sources نتاع le noyau d'accord. bon on va juste نجربوا c'est pas est-ce qu'on trouve هذا ولا هذا non puisque c'est un module donc هنا c'est le noyau Linux في حد ذاته تلقاه كل واحد واش كامل اجزاء tout ça donc c'est partie du noyau d'accord. donc pardon bien sûr la partie هذه فما les dépôts. donc لو كان نرجعوا لهنا pardon براوز هنايا شايفين هنا دونك لا فيرسيون ستابل اللي تمنا اكثر ستابل كي ندخل لارشيف هاهي نشوف واش كاينين دونك لا سايز هنا لي مود بون نطبي لي مود لي فيشي داكور اي لو نون اشاك فوا مثلا على باليش هنايا كامل داكور. دونك il y a pas mal de choses qu'on peut voir d'accord. هنا مثلا كي تلقى بوان سي مثلا نروح هذا من المصادر نروح par exemple je vais passer par هذا CPU C كليكي عليه واش يعطيني هذا finalement شوا c'est un fichier source c'est du code source مكتوب بأي لغة سي الفيشي اسمه CPU واش يدير CPU control
شكون اللي خدموا عمل لي فيرسيون لا ليسونس جي بي ال اللي ليبر داكور هنا يعطيك حتى لينكس تاعو هاي النوايو عطاتو ديك النوايو ويعطيك لي زانستركسيون هانتا سي داكور سي هاي if return if d'accord donc les instructions du langage C que vous connaissez déjà les déclarations int d'accord donc finalement le noyau هو مجموعة الملفات هاي كيف مكتوبة بلغة C. Pour cette raison, on a dit que le noyau souvent c'est le langage C qui est utilisé pour écrire donc le noyau. D'accord. تلقى extension أخرى مثلا les entêtes les fichiers en tête المعروفين في لغة C. Donc مثلا fichiers en tête avec les structures avec d'accord. Donc et les prototypes. هذا جولة في موقع كرنل نقطة أورج اللي أي شخص وبالتالي أي شخص يحب يهز له نوايو يعاود يبدل في السورس هذا ويقدر يعاود يكومبيلي ويخدم ان نوايو بيرسوناليزي على حساب الاحتياجات نتاعو بيان سور لازم يكون متمكن في البرمجة وعنده معرفة أكثر فيما يخص النواة لينكس داكور حنا هنا في مستوى تاعنا هذا درنا فقط نظرة نبذة نعرفوا على الاقل النواه هذه واش هي من واش تكون واش دير شو الدور الاساسي نتاعها وكيفاه نقدروا شويه العناصر اللي كاشخاص ولا حاب لو كان حبيت نبدل ولا نزيد دونك جو في اي عنصر راني راح يكون التدخل نتاعي داكور دونك كي تغير مثلا تقدر دير لك ريكومبيلاسيون عموما تحتاج دي زوتي لوجيسيال واش هما عموما شفت البرامج مكتوبه باللغه سي دونك تحتاج ان كومبيلاتور سي تحتاج دونك لي بيبليوتيك دو ديفلوبمون سي ستاندار تحتاج دونك لي بيبليوتيك هادم ان سي ان كورسز داكور تحتاجهم لا بيبليوتيك كيو تي 3 اللي هادو راهم ليبر دي زوتي دونك باه تكريل باه تكومبيل باه دير لو ميك الاخر et les modes utiles et un autre fichier qui est une application mkinit.rd عموما هذم هما لي زوتي لوجيسيال الادوات اللي الناس اللي يحب هو شغل اشاك فوا يكومبيلي ولا يبدل يعدل في لو نوا يكومبيلي ماذا به يستعمل هاد لي زوتي كاين امر في GNU لينكس عموما تلقى في دي ديستريبيوسيون في حالات دونك لو نوايو شغل النوايو مثلا ولا ان ديستريبيسيون مخصصه لمجال معين داكور تلقى لو نوايو نتاعها يقدر يكون اوبتيميزي مثلا نوايو اوبتيميزي بور الملتي ميديا مثلا شايف ولا اوبتيميزي بور تال شارت دونك ولا لو نوايو يسمح باشياء ربما في دوطر نوايو راهم بار ديفو راهم مغلوقين دونك اون بو با il y a plus de restrictions donc هادم justement le fait d'avoir un noyau à code source ouvert, donc les développeurs, les qui cherchent donc des variantes, ils peuvent justement faire ce développement. D'accord. Bon, les outils donc les distributions GNU Linux, au Linux, donc il suffit juste de dire donc un upload, un download, pardon. Le chapitre هذا donc c'était un court chapitre descriptif أكثر منه donc شفنا les aspects clés du noyau Linux donc la maîtrise bien sûr كنا تجي لازم نقرا si vous êtes intéressé par le noyau في الفيتور ولا حبيت كاين ناس يخدموا عليه نزيد لازم مطالعه معمقه une pratique bien sûr sur la programmation des modules d'accord هذه لاي شخص يهتم بالامر هذا d'accord هذه من المفروض خلصنا الامر هذا تاع الشابيتر si vous avez des questions تفضلوا d'accord donc si vous avez des questions concernant ce que nous venons de présenter je vous écoute oui soit des questions vocales ou là sur la partie chat d'accord le chat vas-y oui بسهولة تسمعي فيا Oui, ça t'anime. est-ce que vous avez des questions
Pour le moment, c'est ما كان والو. داكور لي زوتر كوليغ شكون عبدليش فرقاني كنيف شكون ريان ولا إبراهيم je sais pas. Oui, est-ce que vous avez des questions? Donc, là, c'était le chapitre avant-dernier. Est-ce que vous avez des questions concernant le chapitre précédent, sur la partie ligne de commande? Non. Ok. J'espère que tout ce que nous avons présenté, il est clair pour vous. D'accord. Bon, المفروض بقات لنا on a dit donc un chapitre sur les réseaux. Si vous voulez, on peut commencer avec le chapitre en présentiel. Est-ce que le chapitre sur les commandes de réseau de base, نبداوه درك ولا نخليوه les séances présentielles? À vous de décider. بالك بريزونسيال خير أستاذ. Bon, هذه بوسبول لا كاش présent. شكون. Oui, mieux c'est quoi? Oui, le oui يرجع إلى ماذا؟ اللي معنا إبراهيم ريان. Le oui نديروه présentiel ou ok, d'accord. Donc, نخليوها présentiel. D'accord. Ok, Inch'Allah. Donc, d'ici la prochaine séance, c'est le mardi, mais je fais les horaires. Donc, le mardi à 14h. Donc, d'ici le mardi, donc, essayez quand même de voir, نعاود نراجع الشيء اللي قريناه. اللي كان لقيت مشكل ولا au moins نقدروا نتحدثوا عليه soit au cours de la semaine في les forums ou la séance présentielle. Inch'Allah, la séance, je vais essayer quand même. Ok, Inch'Allah. Je vais essayer quand même de faire toujours donc des exemples pratiques en démonstration. كده نحاولوا بالداتا شو نخدموهم هما نشوفوا في الريزو comment ça fonctionne. D'accord. هذاك هو نزيدو نطلعو على الكور كش ما نوجدو دي كيسيون. Bien sûr, كي نخلص درك لو شابيتر جديد ناكتيفيه دونك يعود تعودوا تدخلوا له تحبوا ثاني ايسي دي جيتي دونك تبداو sur le chapitre هذا الريزو شوفوا راهو فيه ثاني فيه des exemples pratiques avec des captures écran مدايرين sur machine et sur réseau donc تقدر ولا اللي refaire ولا على الاقل تكون عندك نظره عليه d'accord si vous n'avez pas bon راني هنا toujours donc si vous avez des questions مرحبا تفضلوا si vous n'avez pas de questions donc on peut clôturer cette séance à vous de décider نحبسوه ولا عندكم أسئلة راني هنا. Donc, vu qu'il n'y a pas de questions, donc je crois qu'on va juste clôturer cette séance. Désolé les كان نغوتكم شوية بكري اليوم. هكذا à 8h لا قبل 8h. Ok, d'accord. Donc rendez-vous Inch'Allah ce mardi. هكذا. Et bon courage pour le reste. D'accord. Merci أستاذ. De rien, في أمان الله.